سلام كرات تخطاتلتي رولا فيلم نلوم دمان عاخم إلى زحارخوا أزيا مساتيت أب كل تشحن شدشتنا بسعب تزدزرقحت فيلم حيزلكم متقلخو أما نسخم دمان إذا فيلم لايك نتشانلنا خا سبسكرايب بموبال بيتساب كونو زلكم حساب رئيتو دما كومنت سيكشن أمدو لي سناي مكتتال فيلمنا حنتي ولا حدا ناي فاشن فلتات زيبلا أندريا استبهالت قلعة نبتي عبي ناي فاشن تكال كتكوتسر دعاتو الدار أنا تجمر كاونتا إيميلي استبهالت ناي تامراندا استبهالت حلافيت صحافيتا مسرخبتا دما أندريا كالإيتي صحافيت نمخان كم زمزت كتنقرا خلا إيميلي جن اتاكدادنا أن سراح دليا زي كونة تثبت بوتا أنصار لمانيت مسيلة سلازي نبرت بزاكدادنا زي أبزبوتا سراح كركب يلا تسفان خي تقبرن عدل كان عوات تعويت اللاجن أبكت ألي أبزبوتا سلاز سرحت راح أبزخونا ناي فاشن تكال ناي مسرح عدل كم زهلوات نقرا شو أندريا دما بتنجر سنبيدا أنا دا أمونت حلافيتون أي فلتان فاشن زبهال نجرون أي رد أنن انتي تزجبري حشني دابلتا خلا دما هندبتني إيميلي كافتم سرحتنيا تتدويلو براندا نفس رح تمتزي كم زلاي نجرا دازي دما إيميلي خونه كلو أفتتكال زسرح سبمولو اتي مراندا تمتزقلا زبل زينا آسن بيدوهم كلو بابا أنفتخو كوايين زتبلا شو نجرنا ممعررايني أتو أفتت أولا زلو ورقاقتي كل سرحتنيا ندال عليك عرخلو إيميلي دما ناي مراندا صحافيت سلا زخونت حزب غيانتي مراندا أوفيسا كم تنسات فتو جيران ممعرراين كيمت اتخلا سرحان مودة أنك تقوي تجمر كل سب أبز قوي يلو ساعات فلات أما زجبرا أقوالات هيلت أما خجبرا خلوا قد من ساممت أميك أبننا كدرنا أن كم عراريا خلوا دما أندريا أما أخل دويلان تايخونو خمزلو تجري ما كتري تجمر كأمراندا نفتتكال مساعته الدما برحو زرعي واسبات قد مليسوم كخيرو خلو نابليفت خطأتو خلوون سعيبو واد الدحري مساع نفتليفت ساعتو سباي نبران إذا مالت دما أبناي مراندا تكال زسرح سرحتنيا مالت لك أخم وتادر تتنكي أخذبان كل نجار مول أخوينو نخص أن نحنا لو مالتيو بتوسخي إيميلي دما ولا كامراندا بتعمي بزح سرح دا سرحتت كمتا نساجن حدا معلتو نانصرت إرايت فلتن مغنياتو دما أبتي هوتا مولو اتمنيون باريس كيدكا ناي فاشن مرئيت مرأي نافت عدي مزناقا عن زبوهال نجار أبزي مس مراندا تسريحات راح كم ترغبو سلة تحسبيو تحرن اشتن مراندانا أوفيسا مساعته الدما أندريا نوشتاعتها اتناي تمرتي وزئيتا تقمت ألامو مراندا قن لعلي تمرتي أكدادنا قمنا نتري عينة سبسلة الزنبرت ناي أندريا كدان ريان دحارقات نعيد فلت الندويلات حتى أندريا دما كم كالوت سبات نتسرح رمرم كيبلت اتزتحاتت تحتو أي فلت أكن نبزمت أخلو مخنياتكن كل نقر نمفلات نممهارن يجيلة تملسلا دزي حزن ملكو عقن مراندا أندريا بزعبا فاشن تفلت ونقر كم زي بالله مسامعت وتقلي تبلامو أندريا قم بخمز ملكو عخت وتسلا زي دليت دفريلا أنا نتناتكي تكال سرحتنيا نمخانا يبقعن مغنياتو دما مستنابز السرحة بأكادادنا يكون بخلو نقري كم انكخون سلا زي خاليو انتخوانا جن كاب كلو زحاشت حساسبان نزخوانا سرح كالتفو زقبالن زلا مدن رأسي يزلني كذا خساوي اخسلا زسمعهن دما يأني اللي بمبال كافتي أوفيسا وزيات خير كاو أبدأ دما ولا كا أندريا بتخونتات بتعمين تحرقت انتخوانا جن أبزبوتا حد كاليت كرشي سلا زخوانا انتاي كم زخوانات كلت إلو زرعايا سببوناي نبران بتعمي بزجر مالكو عقن مراندا قال سيد أنا خولي للان تاي كم زحاسبت نأندريا حنت عدل كتهبا سلا زحاسبت إيميلينا مراندا متيا أبس سرح نخد أتو كم استفاء دلان كاب صباح سرحا نخد جمر النجيرات تخير كاو أندريا خا ولا كوبت نجر بتعمي تسنبدت انتخونا جن زي عبي عدل سلا زخونا نتنيت زتابها لفكاريان ناي كلتي محازو تندرار قابيزا اتزرخبتو ناي سرح عدل تنجروم شعون السوم كأولا كانت ترخيواتو زل عدل سامعون مساعة تحقوسو انتخونا جن تاسبي تعزي حيال يادات وهالت سلازي سامعو جن نا أندريا كفرحو لاكلو أندريا جن بزوح زتاج أنقات اللو نايت مثلا نصبحيتو دما أندريا جنا دقيسا خلا ساعات 10 إيميلي دويلا سرح خزر ساعخي أي مسلكن بموبايل مراندا قدمينا أوفيسا مئتاوا قديما بونا حيزات الله نخدمت خمز اللوان اتبونا كاب استفلالي فليبر كخونن تكوس كم زخونه ون كترقاقص النجيراتا تا تليفون تعصوا
شو أندريا دما ولا كوا إشي لاتاتي إيميلي زبالتو استفلالي عينة بونا حيزان عمناي مراندا أوفيس تقدت بزحزن مالكو عقن نشتن زنجي عمراندا قديماتا سلازا إيميلي نابا غريوا دحر هزي كمز عينة نجر تدقيمكي إذا سرح كي تحاسبيو بموبال تخدر لبوتا سلازنا تليفون كخيط عزويلاتا تخيد أندريا أو خلا دما اتناي جلزتا وهلا ناي تتكال ناي نويح عمد سرحتنيا ناب عمديو هيل جاما حيزو الله بمخاد دحر حزي مراندا أبز سرحا بزلتلو ساعات فلات جاما نخي تقبرن تقدد دما أب قدميا هيل جاما غيرا نخطعتون كبزلوا نغير واي خيد بز دما مراندا أبز تكال حدش تزاعاتو سرحتنياتات ببخلت ورحي سلازك ايروش ممكن تشمددون بزي مخالا بحلفي نتن صحافتي بناي إيميلي شم نخلان إيميلي لا تسوعان أندريا جن إذا نجر فتيمو كوحات ألا سلا زي كأهله لك عماندا كتززايلا إيميلي لا مستوعتا نبا غريبة شما إيميلي كم سخنن أندريا كم متبهالن تنجرامو مراندا جن تجاجي خزبلا سب سلا زي تفتو بزاز اللي سحا عند سحاقت اتزداليتو تأززا عبز ساعات مراندا ناي أندريا كنتات سلا زي قدسا أفتو أوفيسر لو بتعمي بزوح سرحتي تأززامو قدمي كافت بوتا مخادا جن مراندانا أندريا تقويعا قبل علينا تحتي سلازرعيتا أندريا بتكدادنا كم زخونة ترديوا يكرتا بموبايل قدم خافت بوتا موتا اتناي جلز هواهيل جاما جيرات وزا إيميلي دمالك كافت سخدت له تمليسا مسمتت مرانداني إيميليا بتعمي بزوح سراح كم زاززتا مسمعت بتنقر بتعمي تسنبد بزد ما ولا كوانا أندريا نمحجز دليت تزي حلوا انتو خونه جن أندريا سرحان تزي ودي أنا يمران دحرك أنا بالعليا كم زخونة سلا تفلت كيف توزنا أندريا نمحجز تعتو مراندا دما نكو نابسرح كتعطو خلان أندريا بزعمي بسرح كتت أنا أصلة تدلي كان أنا بأوفيسا كي أتوج جاكي تنبورسان أبتناي أندريا أولا دربيات اللي أتعطو دحرن اشتن دما مراندا ناي موديلات كداندا مرصت كلا أندريا كل اتحاد عينت حبر زلوا مأسري أيناي كتقاميلان تشكيرا سلازرعيتا بتنجر تسحق أمو كأمراندا بتنجر حريقا قالت تزاربلو نجر تدل سلازنبرت نأندريا أبقر مخلوم سرحتنياتات رئيسها بزنك ملكعو لك عناجيراتا واردا شعون الساخاء اتنجر كم زيلو زخبد مسيلو واسلا زينبرة حزي لعل زخونة كم استقاكي ترديا كيما لست لا أزخلو تعرف اندهلان تقبيلا سقتبل كأودما نجازع مستملست نتنيت ستوها لفكاري بزعباني مراندا زتقلق بهرن كله خفر حتى دل عينة سب كم زخونة تنجرو وسيخا دما نحد سرحتنيا بقدم سبات مورات معروخ ندي كم زحقوسات زاريبا مستوم أفت تكال زلو سبات فتيما كترداد عقونا كتمساسل بزي مخالا أنا نسو من مالت كل التعالم إن نبر سواتنا بموبايل راح نزعمت زي كل نجر تتاويرا نحلفو دعنبر بدحريو أبسخدكو وبوتات أوزيرا مسرحي أي قارن تبلو بتبلا بتجن دحري إزون مراندا تينا أندريا زلوا نجر كفت زنبرون دحية لمبر دأنسن دحان دخونن كمت بزي مخالو معالتي نفتكال بزمت قطري قطع عسيرا جاكي تنبورس أندر بيات الله أتعطو يخون دأنبر أندريا جن نزخلو تتاويران مسرح سلازو السند كفت تكال نيموت حساب زبهال نجر يبلان كابلتات حدا معالت دما أندريا نعرفت معالتا سلازنبر نت ريتشارد استوهلا أبو أرخيواتو مسؤول صبوق جزا تحلفو مو شعور ريتشارد ما قالوا صبوق وزئيتها متئة مرئة بزحوت عبيت يونيفرسيتات نخسر حوان دات أوعوا خلو لساقن حان سبيتي صحافيت مخانا فتيمو كوحات اللي كالان بز دما نمنتاي كم تكبر كم زلاك حتى خلو أندريا دما صحافيت كوينات تسألنا حزين حد عمد راح كم زخونان بدحريو جن برتعات سريحة بزحات عبيتي نايفاشن تكالات نعاي لن كم دس راح أتنقرو إذا دابلو خلو دما مراندا تدول اللامو كاو حزي أبكى العد سلازلان لممزع حسيبا دما اتي خونتات أير تبو إيلان لهم اتبرارا سلاز أيرو صباح دما نايدك أناي تمرت بروغرام سلازلوا حزي أندريا زقبرت كيرا نافت عدين ختمت أفتا حزي اتمت زلان فاريد تكويت نخد قرز اللات حتى بزد ما أندريا تمسوبو أزنبرا نايدرار بروغرامو قاريزا ولا كوانا بزحات بوتاتات دادولت ناي نفاريد تكيد دادليت أمونغوون ناي مراندا نايت أرفي معاتن دا تقبلت زقبرت كيرا خطر خبر لا تفتنت انتخونا جن فتيما خطركب زي مخالا بتعمي كتجنق كلا بتحدا ريتشارد دما ناي قوالو خونتات فتيمو خردو سلا زي كالا بتناقر بتعمي كحار رأي جمر
نصبحيتو دما مراندا بناي نكون فاريت مسمصت ناندريا صويعه اتحساسباي لعل كله እዩ زخبدني يبلي اندو يبلكم بمبال حريقات تصرفامو شو اندريا ولا كان خطردعه تفتنت مراندا ግን ፈጺማ ክትሰምዓ ኾነ ክትዛረባ ፈቃደኛ بزي مخانا اندريا بتنገر حريقه عينا نبعت يملእ ካኡ ካብ ናይ ምራንዳ ኦፊስ ወጽያ ናብ ናይ ጅል በመኻድ እቲ ምራንዳ ዝበለታ ሁሉ ነጊራ እታ ሰበይቲ ናይ ሰብ ዝበሃል ነገር ከም ዘይብላን ክትዛረብ ከላ ናይ ጅል ድማ እንድሕር እቲ ስራሕ ከቢድ ኮይኑ ዘይትወጽ ይብላ አندሪያ ድማ ስራሕ ከም ዘይከበዳን እንተኾነ ግን ነትሰርሑ ነገር ምስካና ከም ዘድልያን ክትዛረብ ከላ ናይ ጅል ከዓ እንድሕር ከም ዚልክማ ምራንዳ ሓቃያ ስራሕ ብስነ ስርዓት ሰርሕ የለኸን ካልእ ተሪፉ አከዳድና ከመረአዩ ሕዚ አነ ምራንዳ ትብድለኪ አዘላ ከተሕዝኒ ክብለኪ አይትጸበይኒ ባዕልኺ ምራንዳ ከም ዘይትጸርፈክን ከም ተመስግነክን ክትገብር ያለኪ ይብላሞ በዚ ድማ አندሪያ በትናይ ናይ ጅል ዘረባ በጣም ተረጋጋሚ ክትሐስብ ትጀመር በዚ ድማ ብርግጽ እውን ዝኹሉ ነገር ኣብ ልዕሊኣ ዝበጽሕ ዘሎን ምራንዳ ብዝረኸበት ተጋጣሚ ሁሉ ተጸርፋን ትንዓቃን ዘላን ንሳ ስለ ዝፈቀደትላ ከም ዝኾነ ንኽትርዳእ ምኽንያት ስለ ዝኾና ንናይ ጅል ሓግዘነ ትብሎሞ ንሱ እውን እቲ አከዳድና አነ ምቕያር ናብ ቡቲክ ወሲዱ ብዙሕ ምስኣ ዝኸይድን ዘመልክዕላን ክዳውን ትገዝኡ ይሰዳ ድሕርዚ ድማ አندሪያ ኩሉ ነገር ኣብ ሓደ ሻዕ ቀይር ስለ ዝበለ ጸጉራ ተቆሪጻ አከዳድና ቀይራ ኮታስ ኩሉ ኹነታታ ምስትናይ ትትካል ሕግ ተመሳሲላ ናብ ስርሓት ኣቱ ኣው ድማ ኤሚሊና አندሪያ ብርሑቅ ክትሪኣ ኸላ በትለውጥ ዳ ተገረመት ብጣዕሚ ፈዚዛ ክትጥምታት ጀመር ንምሸቱ ድማ ምስተፍቃሪ አንራኸብ ተባሂሎም ስለ ዝነበሩ አندሪያ ዳ ተጸበየት ተኸላ ኔት ከኣ ከይርኣያ ሓሊፍዋ ይኸይድሞ ድሓረ ግን ግልጽ ኢሉ ንሳ ምዃና ምስ ፈለጠ በቲ ዝሪኦ ዘሎ ለውጢ ምእማን ክሳብ ዝኣብዮ ይኸውን ካው አندሪያ ድማ ካፍታ መዓልቲ ንሳ ጀሚራ ነቲ በዓላ ትኽደኖ ክዳነን ንምራንዳ ተቕርበላ ስራሕትን ትእዛዛትን ካብ ልባ ተጨኒዓ ክትገብር ብምጅማራ ካብ አከዳድና ጀሚርካ ኩሉ ስራሕ ዝወጾ ዘይብሉ ይኾነላ በዚ ድማ ምራንዳ ወን እቲ ዝረኸበት ወጋጣሚ ኩሉ ተጸርፋ ዝነበረት ገዲፋ ንፍዕቲ ከም ዝኾነት ክትነግራ ትጀምር ካብለታት ሓደ መዓልቲ ድማ ምራንዳና አندሪያ ናብ ሓደ ናይ ፋሽን ዲዛይነር ስለ ዝለኣኸታ ክትረኽቦ ናፍቲ ዘለዎ ቦታ ትኸይድሞ ኣብኡ ኸላ ድማ ምስ ሓደ ክርስቲያን ዝተባሃለ ፍሉጥ ናይ መጽሔት ሕታም ዝኾነ ሰብ ተራኺባ ትላለዮ በዚ ድማ አندሪያ ንክርስቲያን ካፍቶም ምትፈቶም ህውባት ሰባት ሓደ ስለ ዝኾነ ዋላ እኳ ግዜ ሂባ ክትዕልሎ ተደለየት እንተኾነ ግን ትሰርሖ ስራሕ ስለ ዝነበራ ከይፈተወት ገዲፋቶ ትኸይድ ድሕርዚ ድማ አندሪያ እቲ ኣብ ፋሽን ዝነበራ ተገዳስነት እንዳማሓየሽትን ሕዚ ብዙሕ ነገር ክትፈልጥ በመጀመራ ንብራንዳ ብጣዕሚ ብዙሕ ነገር ክትኣልለላ ትጀመር ካብለታት ሓደ መዓልቲ ድማ ምራንዳና አندሪያ ንምፍታን ኢላ ጸዊዓ ሕዚ ቀልጢፋ ነተን ክልተ ደቃ ዝኸውን ገና ዘይተሓተመ መጽሓፍ ንኽተምጽአለንን ንዓኣ ድማ ካፍቲ ትፈቶ ሆቴል ምግቢ ኣዚዛ ኣብ ውሽጢ 15 ደቂቃ ንኽተምጽአላን ስለ ዝነገረታ አندሪያ ካብ ሽዑ ጀሚራ ናፍቲ ሆቴል ዳጎየት ብጎኒ ድማ እቲ መጽሓፍ እትረኽበሉ ቦታታት ከተተኣላለሽ ትጀመር እንተኾነ ግን ዘይተሓተመ መጽሓፍ በዝቐልጣፍ ክትረክብ ብዘይ ምኽኣላ ነቲ ክርስቲያን ዝተባሃለ ኣብ ዝተሓለፈ ዝተላለየ ተወዲ ስለ ዝዘከረቶ ቀልጢፋና ኡደዊላ በይዛ ኸይላ ትልምኖ ቀጺና ድማ እቲ ምግቢ ኣብ ሰዓታና ምራንዳ ስለ ዘብጽሐትላ ምራንዳ ግን ነቲ ምግቢ ምስ ረኣይቶ ሓሳበይ ቀይረ እየ ኣብ ደገ ዝበልዕ ብምባል እቲ መጽሓፍ ቀልጢፋ ተዘይምጽኣትላ ግን ካብዚ ስራሕ እዚ ከም ዝሰጓን ተመሊሳ ንኸይትመጽእ ነጊራታ ትኸይድ አندሪያ ድማ እዚ ሁሉ ዳገበረት እውን ናይ ምራንዳ ባህሪ ስለ ዝሕርቃ ብጣዕሚ ሓሪቃ እቲ ምግቢ ኣፍሲሳ ናምኒት በመድዋል ካብቲ ስራሕ ክትወጪ ከም ዝሓሰበት ክትነግሮ ኸላ ንሱ ከዓ ቀደም እውን እቲ ስራሕ ጸሊእ እዩ ነይረ ይቀይረኪ ነይሩ ብምባል ጽቡቕ ሓሲብ ይብላ ልክዕ ምስ ወዲኣታ ቴሌፎን ምስ ዓፀወታ ግን ክርስቲያን ደዊሉ ሓደ ናይ መሓዝኡ ዘይተሓተመ መጽሓፍ ከም ዝረኸበላ ስለ ዝነገራ አندሪያ ካብ ክርስቲያን እቲ ኮፒ ተቐቢላ ካፍቲ ምራንዳ ዝበለታ መዓልቲ ኣቀዲማ እቲ መጽሓፍ ተቐርበላሞ እታ ነገር ዘይትስእን ምራንዳ ግን ሓንቲ መጽሓፍ ጥራሕ ድኽዳ ትሕትም ኢላ ትሓረቕ አندሪያ ግን ሕዚ እውን መልሲ ስለ ዝነበራ ንኽልቲአን ደቃ ናብ ዘለዎ ቦታ ከም ዘብጽሐትለን ክትነግራ ኸላ ብራንዳ እንታይ ከም ትብል ከም ዘለዋ እውን ክሳብ ዝጠፍኣ ትኸውን
ድሕሪ ዝተወሰነ መዓልቲ ድማ አንድሪያ ናይ ፋሽን ፎቶሹት ስለ ዝነበሮም ናብኡ ትኸይድ እሞ ኣብኡ ድማ ምስ ናይ ጅል ተረኺቦም ዳዕደሉ ከመይ ለኺሉ ክሓታ ከሎ አንድሪያ ከዓ በዚ ስራሕ ምኽንያት ምስ ኣፍቃሪኣ ክሰማምዑ ከም ዘይከኣሉን ክፈላለዩ ከም ዝኽእሉን ክትነግሮ ከላ ናይ ጅል እቲ ስራሕ ከምኡ ከም ዝገብርን ንዕኡ ክትረክብ ብዝፈተነት ቁፅሪ ብዙሕ ህይወት ከም እትኸስርን ይነግራ ኣብቲ ቀጻሊ መዓልቲ ናይ ኔት መዓልቲ ልደት ስለ ዝነበረ ድማ ስራሕ ብግዚኣ ወዲኣ ክትከይድ ዳተዳለወት ከላ ምራንዳ ፀዊዓ ሎማዓንቲ ብጣዕሚ ብዙሓት ህቡባት ሰባት ዝመፅሉ ዓብይ ምድላው ስለ ዘሎ ናፍቲ ቦታ ምስኣ ከም እትኸይድ በመንጋር ናይቶም ኣብቲ ቦታ ዝመፁ ህቡባት ሰባት ሽሞምን ስርሖምን ንኽትሽምድዶ ትነግራ ኣብዚ ሰዓት ምራንዳ ናፍቲ ቦታ ክትከይድ ከላ ኤምሊን አንድሪያን እቶም መፅኦም ሰላም ዝብልዋ ዘለዉ ሰባት መን ከም ዝኾኑን ንኸዘኻኽራ ሓሲባ ስለ ዝኾነት እንተኾነ ግን ኤምሊ ሓሚማ ስለ ዝነበረት ኩሉ ስራሕ ናብ አንድሪያ ተገልቢጡላ የምሺ ካኡት ፕሮግራም ምስተወደአ ድማ አንድሪያ ወላኳ ነነይቲ ህያብ ገዚኣ ሽምዓ ብሪሃትሉ ተኣተወት ንሱ ግን እቲ ነገር ልዕሊ ዓቆኑ ኮይኑ ሓሪኦ ስለ ዝነበረ ወላ ሓደ ኸይበላ ካፍቲ ገዛ ወፂኡ ይኸይድ በቲ ሓደ ምራንዳ ድማ ብናይ ኤንድሪያ ቅልጣፈ ስራሕቲ ክትሕጎስ ስለ ዝጀመረት ሕዚ ንኹሉ ነገር ንዓ ምእዛዝ ጀሚራ ካልእ ተሪፉ ኣብቲ ናይ ኤምሊ ቦታ ንሳ ንኽትከውንን ቀዳሚት ጸሓፊታ ንኽትከውን ትቆፅራ እሞ ንኤምሊ ድማ ናፍቲ አንድሪያ ቀደም ትሰርሖ ዝነበረት ስራሕ ቦታ ትመልሳ ብተወሳኺ ድማ እቲ ናይ ፓሪስ ናይ ፋሽን ትርኢት ዝግበረሉ እዋን ኣብቲ ሰሙንቲ ስለ ዝነበረ ሕዚ ንአንድሪያ ንስኺ ምሳይ ትኸድ ትብላ እሞ አንድሪያ ድማ እዚ ሕልሚ እዚ ናይ ኤምሊ ከም ዝነበረ ስለ ትፈልጥ በቲ ነገር ብጣዕሚ ትስንብድ በዚ ድማ ወላኳ ንሳ ክትከይድ ተዘይደለየት እንተኾነ ግን ምራንዳ እሺ ስለ ዘይበለታ ጥራሕ ወላ ሓደ ክትገብር ብዘይምኽኣላ ኣብ ሓያል ጭንቀት ተኣቱ ካውን ጽባሒቱ ድማ አንድሪያ ብንግሆ ናብ ስርሓ ኣትያ ዳሰርሐት ከላ ምራንዳ ምስ መፀት እቲ ጃኬታን ቦርሳኣን ከም ቀደማ ኣብ ናይ አንድሪያ ጣውላ ዘይኮነትስ ኣብ ናይ ኤምሊ ኣቕሚጣቶ ክትኣቱ ከላ አንድሪያ ምናልባት ኤምሊ ነዚሪኣ ሕማቕ ሓሲባ ንኸይትበኣሳ ክትፈርሕ ትጀመር እቲ ካብኡ ዝገደደ ድማ ምራንዳ ንአንድሪያ ፀዊዓ ንፓሪስ ክኸዳ ስለ ዝኾና ሕዚ ንኤምሊ ንስኺ ዘይኮንክስ ኣነ ክኸይድ ኢላ ንኽትነግራ ስለ ዝኣዘዘታ አንድሪያ ወላኳ ብጣዕሚ ተጨነቐት እንተኾነ ግን ከይፈተወት እቲ ዝበለታ ንምግባር ናብ ኤምሊ ተደውለላ ኤምሊ ድማ ምራንዳ ዝለኣኸታ ኣቑሑ ሒዛ መንገዲ ስለ ዝነበረት ሕዚ ምስ አንድሪያ እንዳዓለለት ከላ መኪና ወቂዓታ ናብ ሕክምና ተኣቱ እሞ አንድሪያ ግን ናብኡ ኸይዳ እውን ክትነግራ ግድን ስለ ዝኾና ናፍቲ ሆስፒታል ከይዳ ኤምሊ ኣብቲ ኩነታት ተኾይና እውን ናፍቲ ናይ ፓሪስ ፕሮግራም ንስኺ ኣይትኸድን ብምባል ንዓኺ ተኪአ ኣነ ክኸይድ ኢላ ትነግራ በዚ ድማ ኤምሊ ዕድሚኣ ሙሉእ ኣብዚ ትካል ካብ እትኣቱ ጀሚራ ነዚ ኢላ ንነዊሕ ግዜ ከም ባርያ ኮይና ዳሰርሐት ከም ዝፀንሐትን ሕዚ ነዚ ነገር ምስ ሰምዐት ድማ ሓሪኣ ብጣዕሚ ሓዚና ክትበኪ ትጀምር ድሕሪ እዚ ድማ አንድሪያ ናብ ሓደ ፕሮግራም ምስ መሓዙታ ትኸይድ እሞ ኣብቲ ቦታ ምስ ክርስቲያን ስለ ዝተረኸቡ ድማ ተቐራሪቦም ብዙሕ ይዕልሉ እሞ ካብኡ ክርስቲያን ቻው ኢልዋ ክኸይድ ከሎ ግን ናብ ኣቐሪቡ ብገጻ ስዒምዋ ይኸይድ በዚ ድማ አንድሪያ እቶም ናታን ናይ ኔትን መሓዙት እውን ኣብቲ ቦታ ስለ ዝነበሩ ሕዚ ምስ ረኣይዋ ብጣዕሚ ስለ ዝሓረቑ አንድሪያ ወላኳ ክተርድኦም ተፈተነት ንሶም ግን ቀደም እውን ገጽታ ዘይተርእዮ ነርኪ ከምዚ ኣይምገበረን ነይሩ ይብልዋ ኣብኡ ከለዉ ከዓ ኔት ካፍቲ ዝኸዶ ይመጽእ እሞ አንድሪያ ግን በቶም መሓዙታ ሓሪኣ ስለ ዝጸንሐት ንዕኡ ተዛሪባቶ ክትወፅእ ከላ ኔት ኣነ እንታይ ገይረኪ ኢሉ ክሓታ ከሎ ንሳ ከዓ ሓንቲ ዕድል እውን ክትህበኒ ደለኻን ከምዛ ገለ ነገር ረኺብካ ካባይ ንምርሓቕ ትምነ ዝነበርካ ሰቢኻ ገዲፍካ ንኸይድካ ትብሎ ኔት ድማ ንብዙሕ እዋን ኩሉ ኩነታታት ተፃዊሩ ንምጽናሕ ከም ዝፈተነን ንሳ ግን ነተን ትጸልአን ዝነበረት ናይ ክልተ ዓለም ሰባት ኢና ትብለን ዝነበረት ሰባት መሲላ ንዕኡ ንፍቕሮምን ከም ዝረስዖቶም ነጊርዋ ብጣዕሚ ሓሪኡ ገዲፍዋ ይኸይድ ድሕሪ ዝተወሰነ መዓልቲ ድማ እቲ ናብ ፓሪስ ምስ ምራንዳ ዝኸዳሉ መዓልቲ ኣኺሉ ምስ ከዳ አንድሪያ ኣብ ሂወታ ክትሪኦም እትምንዮም ዝነበረት ብጣዕሚ ብዙሓት ህቡባት ሰባት ናይ ምልላይ ዕድል ረኺባ ብጣዕሚ ጽቡቕ ዝበሃል ግዜ ትሕልፍ ኣብ ተመሳሳሊ ሰዓት ድማ ክርስቲያን እውን ኣብቲ ቦታ መፅኡ ስለ ዝነበረ ምስኡ እውን ትራኸብ ንምሸቱ ድማ ናብ ናይ ምራንዳ ክፍሊ ከይዳ ብዝገርም መልክዑ ምራንዳ ሰብኣያ ንፋታሕ ኢልዋ ዳብ ኸይድ ስለ ዝጸንሐታ ክተጸናንዓ ትፍትን እሞ ምራንዳ ግን ሰብኣያ ካብ ስርሓን ሓዳራን ምረጽ ኢልዋ ስርሓ ከም ዝመረጸት ነጊራታ ሽዑ ንሽዑ በኽያት ኣቋሪፃ ናብ ስርሓ ተኣቱ
ሽዑ ምሸት ድማ ናይጅል እውን ኣብቲ ቦታ ስለ ዝነበረ ሕዚና ኣንድሪያ ድሕሪ ዝኹሉ ዓመታት ምራንዳ ናይ ስራሕ ዕቢት ክትህቦ ከም ዝኾነት ስለ ዝነገራ ብጣዕሚ ተሓጒሶም ብሓደ የምሽዩ። ቀፂላ ድማ ምስ ክርስቲያን ንረኸብ ተባሂሎም ስለ ዝነበሩ ሕዚ ናብኡ ኸይዳ ክርስቲያን ዝገበረ ገይሩ ምስኡ ይሕድራ። ሃንደበት ግን ኣንድሪያ ኣብቲ ናይ ክርስቲያን ክፍለ ኸላ እቶም ምራንዳ ትሰርሐሎም ዘላ ትካል ሓለፍቲ ንምራንዳ ካብ ሓላፍነታ ንምውራድን ኣብ ቦታኣ ድማ ንክርስቲያን ንኽገብርዎን ይሓስቡ ከም ዘለው ስለ ዝፈለጠት ዳጎየት ከይዳ ንምራንዳ ትነግራ እሞ ምራንዳ ግን እዚ ኩሉ ነገር ትፈልጥ ስለ ዝነበረት ኣጆኺ ኣነ ዝገብሮለን ኢላታ ተኣቱ። በዚ ድማ ምራንዳ ካብ ቦታኣ ንዘይምውራድ ዘይትገብሮ ነገር ስለ ዘየለ ሕዚ ነቲ ቃልኣትያትሉ ዝነበረት ናይጅል ናይ ስራሕ ዕቤት መሃብ ገዲፋ ነቶም ሓለፍቲ ዝሕጉስ ሰብ ስለ ዝመረፀት ምራንዳ ኣብ ሓላፍነታ ንኽትፀንሕ ክፍቀደላ ኸሎ ናይጅል ግን ድሕሪ ዝኩሉ ዓመታት ከምዚላ ትጠልመኒ እያ ኢሉ ስለ ዘይገመተ በቲ ነገር ካብ ዓቐን ንላዕሊ ልቡ ይስበር። ካብኡ ምራንዳን ኣንድሪያን ናብ ዓደን እንዳተመለሳ ኸለዋ ድማ ምራንዳ ኣነ ንዓኺ ክርኢ ኸለኹ እቲ ናይ ቁልዕነት ሂወት እየ ዝዝክር ብጣዕሚ ኢና ንመሳሰል ትብላ እሞ ኣንድሪያ ድማ ኣነ ንስኽን ፈፂምና ክንመሳሰል ኣይንኽእለን ኣነ ንሓላፍነትን ንስልጣነን ኢለ ናይ ሰባት ልቢ ዝሰብርን ቀለይ ዝዓፅፍን ሰብ ኣይኮንኩን ኢላ ትምልሰላ። ምራንዳ ግን ከም እንመሳሰል እኮ ባዕልኺ ኢኺ ኣረጋጊጽ ክለይ ብምባል ካልእ ተሪፉ ንኤሚሊ ዝነገረታ ነገር ንኸይትርስዕ ነጊራታ ወሲኻ ድማ እዚ ህይወት እዚ ትምነይዮ ተሃሊኺ እዚ ነገር እዚ እውን ክትለምድዮ ኣለኪ ኢላታ ትወርድ። በዚ ድማ ኣንድሪያ እቲ ኣብ ቀጻሊ ንኽትኮኖ ትምንዮ ዘላ ነገር እዚ ከም ዝኾነ ተረዲኣ ፈፂማ እዚ ህይወት ንኽትነብር ስለ ዘይትደሊ ገጻ መሊሳ ጉዕዞኣ ንድሕሪት ትገብሮ። ኣብኡ ኸላ ድማ ምራንዳ ተደወለትላ እውን ኣንድሪያ ታ ቴሌፎና ናብ ማይ ደርቢያታ ህይወታ ካብ ንእሽተን ሓደላ ንምጅማር ትውስን። ድሕሪዚ ድማ ናብ ኤሚሊ ደዊላ እቲ ካብ ፓሪስ ዝገዘአቶ ቁሑት ኩሉ ንኽትህባን ይቅርታ ንኽትገብረላን ለሚና ይተዓረቃ እሞ ኣብ ናይ ፊልምና ናይ መወዳእታ ትርኢት ድማ ኣንድሪያ እቲ ኩሉ ናይ ፋሽን ህይወታ ገዲፋ ንድሕሪት ተመሊሳ ኣብ ሓደ ናይ ጋዜጣ መሐተሚ ትካል ተቆፂራ ክትሰርሕ ትጅምር። ካብ ዕለታት ሓደ መዓልቲ ድማ ምስ ብራንዳ ኣብ መንገዲ ይራኸባ እሞ ካብ ምራንዳ ወላኳ ኣብዚ ሰዓት እውን ሰባት ክሪእዋ ኸለዉ ብጣዕሚ ዝፈርሕዋ ጓል ብምዃና ንኣንድሪያ ሰላም እንዳበለታ ኸላ ስቒላ ሓሊፋታ ትኸደት። እንተኾነ ግን ልክዕ ናብ መኪናኣ ምስ ኣተወት ስለ ዝረኣየታ ከም ዝተሓጎሰትን ክምስ እንዳበለት እንዳረኣና ፊልምና ትውዳእ። ክቡራት ተኸታተልቲ ሮራ ፊልም ንሎሚ ልሒዘልኩም ዝመፀኹ ፊልም እዚኣ ትመስል ነይራ። ونزا فيلم تفتحوا لايك للقناة سبسكرايب مال كي ترسعوا.